سلام علیکم۔ وعلیکم سلام۔ صاحب حمیدی واجہ؟ جی آؤ، صاحب حمیدی۔ ہمیں توکا نشتا؟ جی آؤ، آئی کمرہ نشتا ہوتی۔ ہاں، برے۔ اچھا، لالا پیشو، یک گپے ترا گوشاں۔ انٹرویو ما تو روگا ایں مرچی، بلے تو بچا، صاحب ہمے سوال منا کہ جست کنگا ایں، ما ہمے جواباں دیاں۔ من ترا کہ واجہ ہمے سوال جست کتاں، گڑا تو پدا ہمے جواب کہ من داتگاں، تو پدا ہمے جواباں بدے صاحبا۔ ٹھیک ہے؟ بس ٹھیک ہے۔ بلے نہ گھبرائے نے یاو۔ نہ تو بلے سکا بول۔ بس یار، بے فکر بو، ما سکا گوشن نہیں، بریں۔ بریں باریں، بسم اللہ کریں۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام بیٹا۔ صاحب، ما انٹرویو آتگیں۔ انٹرویو آتگے؟ جی ہاں۔ بارش میں ٹوکن نمبر ہے، چار ہے۔ جائے ٹوکن نمبر ہے۔ عثمان کئی عثمان؟ عثمان منا واجہ۔ بیا ای دیما بیٹا۔ تو بیٹا بنی تو نو چیا منی سر توکا بلے، بلے، بلے۔ جست کنا نا۔ بلے، بلے، بلے۔ شریں بیٹا تو بگوش پاکستان کدی وجود آتھا؟ سر، پاکستان 1930 ءَ کوشش جاری بیتا و 1947 ءَ وجود آتکا۔ دومی سوال تئی اے وڑا ایں کہ ہندوستان ءِ وزیر اعظم کئے؟ ہندوستان ءِ زر و بدل و بدل بی، بلے انو فی الحال مودی سرکار ایں وزیر اعظم۔ تئی سیمی سوال اے وڑا ایں کہ مربع ءَ آبادی ہست اگاں نیست؟ سائنسدان کوشش جاری کتا سائنسدان ءَ، و بلے تنگی ثابت نہ کتا۔ شابش، تو بیا ای سیڑا، تو پاد بیا۔ ٹوکن نمبر اشی؟ جی ہاؤ سر۔ اچھا، پجو، پجو۔ سر، پجو نا، پیو۔ پجو، پجو، مانا یک پجو، پجو، تو بنی، بنی۔ بچہ پجو، تو بگوش تو کدی پیداک بوتگے؟ سال 1930 ءَ کوشش جاری بوتا، 1947 ءَ پیدا بوتگاں سر۔ بچہ، تئی دومی سوال اے وڑا ایں کہ تئی نام کئے؟ سر، انو نام بدل باں، مٹ و بدل باں، صحیح ایں؟ فی الحال سر، منی نام نریندر مودی ایں۔ بچہ، زنہ تو پاگل ئے؟ سر، بیوقوفیں سائنسدان معلومات کنگا ایں، بلے تنگتی ثابتش نہ کتا۔ پجے گم بی، پجے۔ چونی تو اتکگے دا انٹرویو دیگا بچہ، زیرو دی، پجے۔ جست بکن۔ پجے، پجے۔ جست بکن۔ پجے، پجے۔ یہ عثمان کجا شو؟ بلے، بلے سر، بلے سر، اشی ما۔ بچہ تو پاسے، پاگل بر گو، چونی پاگلی تو آورتے انٹرویو، بری گو، برو تو پاسے۔ برو، برو۔ چونی نے کائیں انٹرویو دیگا مارا ہوں پاگل اش کتا۔ چوشیں بے سدیں مردماں۔ پاگل مردم درو گنوک کتا، مائے جند گنوک کو، صاحب جند۔ لیکن مکس کمر کشت۔